এখানে হা হরফটা পাতলা হবে হা গলার ভিতরে ফ্যাস ফ্যাস আওয়াজে খুব নিম্নমানের যেমন বাতাস আগে বের হবে যেমন কীভাবে দেখেন একটু খেয়াল করুন হা খারা জবর হা والضحى <coughs> واو لم زبر وال لم يزبر لي واللي لم زل لي والليل إي ذال ألف زبر ذا دا. إي كان ذال ألف زبر ذا دا أكلفتن تان بي إذا والليل إذا سين زبر سا جيم خارا زبر جا سا جا وَاللَّيْلِ إِذَا سَجَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مِيمَ لي فزور مَا وَاو دَال زَبَر وَد مَا وَد دَال زبر دا مَا وَدَّ عَيْن زَبْرَاء زبر كَاف كا مَا وَدَّعَكَ ما ودعك رب زبر رب ما رب بو كف زبرك ربك واو زبر وام ميم الف زبر ما وما قاف زبر الله لم كر زبر لا قال ما ودعك ربك وما قال ما ودعك ربك وما قال واو صبر ولم لم صبر لال ولل حمزة خرا زبر آ ولل آ خازر را را ولل أَخِرَ تابشت ولل

وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى واو زبر ولم وَأْ زبر لا ولا سن واو سو ولا سو. فَأ. سو فا زبر فا ولا سو فا يا بش يوع تو يزرطي اكلفتن هبي يو عطيكف زبركا يعطيك ولا سوف يعطيك ربا زبرب ربه بشبربك ربك زبركا ربك ولا سوف يعطيك ربك فاز فا تا ر زبرتور رفعتور ضد كرا صبر ضو ولا سوف يعطيك ربك فترضى ولا سوف يعطيك ربك فترضى فتر ألم يجدك همزة زبر أ لم ميم زبر لم ألم يا زبر يا

فَازْبُرْ فَهَا زَبُرْ فَهَا دَلْكَرَ زَبُرْ دَا فَهَدَا وَوَجَدَكَ ضَلًّا فَهَدَا وَوَجَدَكَ ضَلًّا فَهَدَى ووجد

ووجدك عائلا فاصبر فا فأغ فأغنا ووجدك عائلا فأغنا ووجدك عائلا فأغنى فازبر فهمز ميم زبر أم فأم ميم لم زبر مل فَأَمْ مل يا زبر يا تا يا زرتي يا ميم زبر ما فأما اليتيم فازبر فلا مالف زبر لا فلا تقف زبر تاق تقف زبر تاق قل قل هبي هار زبر هار فلا تقهر هار فأما اليتيم فلا تقهر عبر فان اليتيم فلا تقهر وامن السائل فلا تنهر واو زبر وهمزه ميم ام وام ميم سين زبر مس وام مس سين الف زبر سا এখানে চার আলিফ টান হবে وام مس همزه زر اي لام زبر لا وام مس اي لا وام مس فاز فلا مالف زبر لا فلا, فلا تن فلا هار زبر فلا تان هار فلا تان هار, هار وأما السائل فلا تنهر وهو و ميم ألف حمزة ميم زبر أم وأم ميم ألف زبر ما وأم ما بازر بي نون عين نيع بنيع ميم زبر ما دازر دي ما تي وأم ما بنيع ما تي وأم ما بنيع ما تي رب زبر رب بازر بي كف كا رب وامّا ربك فحاد فحاد ديث فحاد ديث وأما بنعمة ربك فاصبر فا حد الزبر حد فحد دل دث فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك দুহা বানান করে আপনাদেরকে শুদ্ধ উচ্চারণ করে শিখানোর চেষ্টা করেছি আপনারা সবাই বাসায় বসে বারবার চেষ্টা করবেন তাহলে হয়ে যাবে ইনশাআল্লাহ আজকের মতো ভিডিওটা এখানেই সমাপ্ত করছি আল্লাহ হাফেজ